أعوذ بالله من الشيطان الرجيم. تفسير قرآن سورة النحل. سورة النحل آياتك شن رجرة. يقول الله تبارك وتعالى: وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون. ثم أردف هذه النعم الموجودة للتوحيد الموجب للاستدلال على المطلوب بنعمة أخرى وآية أخرى. يقنا قرتي ربي كان نيسا تاني ميتو متبير وجل أوفا تكتشمّا إسادن دتيسان وغرسيس ربجتشا. وقال تعالى: وألقى في الأرض رواسي. وألقى ندرب في الأرض دتيتنا كيست ندرب رواسي قارتي رقاتو تات تسبتو تات دربون كيست أرقم سيسو بلاغا إسا كيست دبني دبر سنجرة وأن من قد هذا جئيلا لكمتا كما كيست قد جميلا لمحنا ربين ألقى جتشو إرد دبتون ما لغر سيسا ور بلاغا هذا بردت ربي كي نردت واني نمت ألفاتو هون دينو إسات ألفات هذا متججو غرسي سودا فيجا. وألقى في الأرض رواسي ما لي في أرقام سيد جنان أن تميد بكم لألا تميد أكا إسنين جل النيفي والجبال أوتادا قرتين كن كتبا شكالا وهين قد جبي سن رايج وكذا جبي سن أن تميد بكم لألا تميد بكم أكيسين ننجل اللي جدشا تناب ربين قرتي دجي تنكيس قد كايج قاركم قبا لفا هنجرو جان دلچیتا نا کیسا گا دفا گاتا جان ہندے نیسا مانا جائبا ورد قراتس وانا کسی رہا سوانی gari da cike kai su jiru mai kalata nan la kawe jira geography mal ji alata سِتَّةُ آلَافٍ وَسِتُّمِائَةٍ وَثَلَاثَةٌ وَسَبْعُونَ جَبَلًا سِوَى التُّلُولِ عَلَى مَا قَالَهُ الْجُغْرَافِيَّةُ الْجُغْرَافِيُّونَ أكوري ساين سوتا جؤتي خما جهافي إبا جهافي ترباتمي سادي غاري غرغود دانجيجو تلو تلو خانتاين غاري حالان غرغود دانجامي بيكم والله على فالأرض بلا جبال كاللحم بلا عظام دچين غارة وفير راهن كامنه ونمالا فين كيسان جير جان
akkuma gartee beeyladaan ilmi namaatilleen lafee kanaan jabeeffamee deemutti gaarri kunis dachii tanaan wal jabeesse dachiin gaara kanaan jabaattee akkasitti uumamtee jechuudha. Dachiin gaarri irra hin jirre sosso'iinsa heddummeessitii jedhan waan isii gadi jabeessu waan ofirraa hin qabneef jecha. وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا وأنهارا وجعل فيها أنهارا دكيت أنا كيسة تلقين الدورة قد بيتكر بيتكتك هيا رزقا للعباد قبرن ياتسف أباسف كنهر النيل إذ ينبع من أوسط إفريقيا ويمر في السودان ويستفيد منه أهل مصر دون سواها وكل ذلك بتقدير اللطيف الخبير وانما جاب سورة بجمتين كي سابه كان امن تو كوتين فايدن فايداتي كوتي كوتا كيوتا تمال سودان كيس دبريكو نوداك بيجي مصري فايد قدرة اجرات اوميشن بيسم بيروبا قبضومتي bishaan tokko kan arbi barakaa keessa kaayee fi kuduraa achii oomishan biyya alaa oofan. Asfaa kun okeen nyaata lafaa dhufa kuduraan achii. Maansi ajaa'iba! Lafa gartee rooba qabdu achirra as fe'an jechuudha. Uummata garii fayyadamaa jeen rabbiin faayidaan isin jaalaan dhokatin jeen lafa saharaa aduu raaree san keessa ta'aniiti. Bishaan kanarraa oomisha ajaa'iba baasan jechuudha. Keenya madda mana isaa barcuma isaa jala hundaa bishaan ol dhangalaaseetuma afaan irraa qabadhu taa'ee uummata keenyaa kana. Laga isaa baqqabna san biraan sabaa sabaatti yeroo hundaa nurraa cinsee jiru. Inni illaa fitnatu ka tungaa qormaatuma rabbiiti waan jennu qabu. Rabbiin waa nyaachisu gaariis qe'e. Rizqii lafa jirtu afaan irraa nuun qabinu irraa nuun baqachiisin baqachiisaas rabbi nurraa haa baqachiisu isuma sanu waanhaara wasubula ammallee gartee karoolee hedduu rabbiin isinii godhe dachii sana keessatti karaa yoo rabbiin namaa hin godhin eessaan biyyi takka biyyi takka dhaquu dandeetti wajacalnaa fiihaa fijaajan subulaa jaa rabbiin karoolee goone jaaba dachii sana keessatti lacallakum tahtaduuna ila asfaarikum fi asfaarikum ila maqaasidikum akka isin qaceeltaniif jecha fi asfaarikum ila maqaasidikum imaltuuwwan teessan keessatti gama hamilamaa keeysanii gara waan yaaddanii akka qaceeltaniif jecha jedhe wacalaamaatin wabinnajmi hum yahtaduun wacalaamaatin وكذلك جعل سبحانه وتعالى في الارض علامات ملتو له الددشي كيست ربين قول ملتو نمني تنكراديم غار هاتو لغا هاتو تل وانا الددايجو مك هاتو لغا غرغد هاتو ملتو له غار سنجلان بي اتشيور بتلغا توكو دوفتا اتشيور بت مك كانا جيرا اتشيور بت اتشيو تاتي دغا كسي كسي مالي kasi wala ke kanimre wa bin najmi urjidan hum ilmina ma yahtaduna haja isanitti qacelan bil layli fil barari aw al bihar
halkan keessatti dachii raareedhaa yookaan dachii baharaa haa ta'u, urjii tanaani karatti qajeelanii jechuudha. Biyya teenya keessatti gaafa jirru urjiin tun gaamana jirti jedhanii akkasitti mallatteeffatanii deemanii. Haala wabin najmi hum yahtaduun afaman yakhluqu kaman laa yakhluqu afalaa tadhakkaruun. Akkana jedha rabbiin subhaanahu wata'aalaa. Hamzaan afaman yakhluqu keessa jirtu beekumsaan barbaadan. Istifaama inkaaraatiif xixiqqaa waan gatama ta'e irratti seenti. Fattiin jecha isii fuulduraa waan gatama jecha isii fuulduraa caastuudha. Jecha gatama san irratti caasti. Taqdiir dubbiidhaa haa jennee abaada zuhuuri dalaa'ili tawxiid sa'ee gara gooleen tawxidaa mul'ate. Egaa ragaan tawxiidaa mul'ate. Faman yakhluqu eenyutu uumame? Sa'ee gara gooleen tawxiidaa mul'ate faman yakhluqu kaman laa yakhluqu. Sa'ee gara gooleen tawxiidaa mul'atee tushrikuuna isin rabbi qindeessanii? Egaa ragaan tawxiidaa mul'ate kanuma waliinuu isin gabbaramaa biroo gabbartanii? Faman yakhluqu kaman laa yakhluqu shay'an? Faman inni yakhluqu uumu? Akka isa waa hin uumnee ni ta'e. Maaliqni waa hunda uumu? Akka taabota waa takka illee uumuu hin dandeenye san ni ta'e hin taane. Akkas taatu. Afalaa tadhakkaruun. Afalaa tadhakkaruun. Afaman yakhluqu. Kaman laa yakhluqu. Afalaa tadhakkaruuna. Sa isiniin kuni. Afalaa tadhakkaruuna. الهمزة أفما يخلق الهمزة الاستفهام الإنكار داخلة على محذوف والفاو عاطفة على ذلك المحذوف والتقدير أتتصور المشابهة والمشاركة بين الخالق وغيره بعد ظهور الدلائل عاجل سجدو خالق آتيف جدو قرتي مخلوقا والفكيس يوكا والكتيس matuma nama seena la faman yakhluqu inni waa uumu kaman laa yakhluqu akka taabota waa hin uumne ni ta'e hin taane. Akkas taatu afalaa tadhakkaruun hamzaan istifhaama tawbiikaati waan gatamaa ta'e irratti seente jennee fa'aatiin sunis jecha gatamaa ta'e irratti jecha sii fuuldura caastuudha jennee lamattiin naaf yaada jennee alaa tulaahiduuna alqudrata albaahiraa lilkaaliqi haa jennee sadandeettii mul'attuu khaaliqaa tanan agartanii falaa tadhakkaruuna hin gorfamtanii duuba egaa agartan maal eeydan hin gorfamtanii badii waan irra jirtanii agartanii asin deebitanii jechuu. Afaman yakhluqu haa jennee sa jidduu khaaliqaatii fi jidduu makhluuqaa walitti fakkeessuu, walqixxeessuu, walitti qindeessuun isaan kana
وماله توكو جرانا لا يمال. فمن يخلق خالق وهند كما لا يخلق أكتابوت وتكلن من نتين لا يستويان أبدا ونكتاون أفلا تذكرون سدنتي ربي قدوتنا إن أقرتني فلا تذكرون هن غرفمتني معلومتاتا ججور دوبا وإن تعدوا نعمة الله لا تحصوها وإن تعدوا سنين كيولا كويتا نعمتك أنني الله الله نعمة الله لا تحصوها لا تطيق إحصاءها لكاوي سيسي هندن ديسا بمعنى لكويتني فيتو هندن ديسا جيتو لا تحصوها لكويتني فيتو هندن ديسا لكويتني فيتو هندن ديسا ميتم لكويتني لكبدري ميها فور مبافتو خناو لكاوي غا عدد بافتو عدد ولفودتو عدد غير كانوا في كيسة قد ديبستون كبير وفودتون كانوا مقفه لكاوه ولتجو هيا تبيرو تويج دبرتو عدد جلال توتين عدد ورع جيسوتين عدد أقل وابي توتين سبحان الله لا تحصوها عندن ديسان كان أفوك أنني قد ربي نسين كان أني زيبيك هذا إن الله ربي إلا غفور أرارم أرارحيم رحمتنا ما قد أرأسني هذا أرارم ربي برباد داجتشود أرارم أرارم إسائق بيتن رحمة ربي برباد داجتشود رحمتنا ما قد إسائق بيتن جتشود بر والله يعلم ما تسرون وما تعلنون والله سبحانه وتعالى الله يعلم نبيك ما تسرون وادسين ليسيتن البوان كيسن كيستي وما تعلنون وادسين ملستن اللي نبيك جدوبا وان ليستن يوام ملستن وجي خيرتي وجي شرتي تم القبدني تم كقبدني ربي نبيك جي فيجازيكم قالت إسني قلت كما أسيا وكتيد لك كم لسيد لك كخير وكتيد لك كم لسيد لك كندنو بكم سربي ترى فقون جران جيتشو ألان جران جيتشو والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون والذين يدعون الأوثان والرتاب تيامة والرتاب تيامة والرتاب تكبرا والدعاء بمعنى العبادة كثير في القرآن القرآن كيف تدور دعاء معنى عبادات النفع والذين يدعون إسانوا بمعنى يعبدون جبرا من دون الله الله قدت حال الله بلا دبروت أن حالة كونهم مجاوزين الله سبت مرد إساني قال يا إساني كدبرا جدت لا يخلقون شيئا جبرمت إساني سن لا يخلقون هنؤما شيئا وما تكوتك اللي وهم يخلقون إسان سنو دبرمت إسانيتو وممورا أجتشو يخلقون إسان سنو وممورا أجتشون وممورا إسان سنو وفيفو وممورا مال ومدندن أجتشو أتعبدون ما تنحتون والله خلقكم وما تعملون وماركا كيسانيس وجاني تولفتن جبرتني الله اسني في والله خلقكم وما تعملون اسني في دلاغا كيسن اللي كاومي ستولين يجو أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون أموات ججانهم أموات إسانس أمورا
du'o ruhin kaysan jirtu dagaada muka wani sin gabbartan sibila tabutu wadattani ghayru ahya'in isan sun jiro damiti walubbu qabu miti yechu mukhnisin gabbartan suni wama yash'uruna isan suwahin bekan tabutan sin gabbartan tun ayyana yub'azun yaro kafama wahin bekani ayyana yub'asuna yaro kafama wahin bekan gabbaram tuntun yaro kafama وما تدري هذه الأصنام التي تعبدونها من دون الله متى تبعث يوم كفمت وهم بيت دمير وما يشعرون كيف سجروا للأصنام تابو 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 أيان يبعثون وما يشعرون تابوتا واهم بيكا ايانا يبعثون يروكا فمن ايانا يبعثون اين يتدب اجنان لعبادتها قبرمتو تابوتا تتدب تابوتا واهم بيكا وما يشعرون ايانا يبعثون يرو والرئيسي قبرو كافم يرو والرئيسي قبرو قبريسان ترى كافم هم بيكا وهو بيكا نمتهج سامكم أنا أفوى واتكلهم بين قبر نجو وقيل غير ذلك إلهكم قبر ما كيسا إله واحد قبر ما تكوكف ليس وانجل ديمتن بلاغ لا يجو الذين لا يؤمنون بالآخرة إسانوان آكرتهن أمن قلوبهم كيره قلبو ونساني ددودا انكارتودا ددودا جاحدة مرمتودا فلمتودا ددودا جناني منكرتون ددو مالدد لما قصصناه عليكم من قدرة الله وعظمتي قدنا ربي كانوا تحاسو ينقنا وهم مستكبرون حال إسان بونو تأنين قلبي نساني ددو حال بونو تأنين إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون نتفان أبوتي كي نجاله دمنا تيسان نتاقي نجال أجعل الآلهة إلها واحدة إن هذا لشيء عجاب قبر الله الدوسا توكيش من ركا ديبس نمتشين مو وان دينك إتجال وهم مستكبرون لا جرم أن الله يعلم ما يسرون وما يعلنون لا جرم يتشان حقيقة كلمة مركبة من كلمتين حرف وفعل حرف في فعل الراولتك لا تنافي جرم ما كانت ولتك أكستيغا وجعل كلمة واحدة كلمات قد أميام كلمات مالتاتر وتلك الكلمة مصدر بمعنى حق مصدر الديبت حرف فعلي ولتلا قمتتما كلمات كتاتي مصدر الديفمت بمعنى حقا معنى حقا تاتيجو مصدر تاتي يوكا معنى فعلي حق وثبت يجود اللي نتاتي تأني ملاجا لا جرم ججار رقا اجرا سبته تجرا قاب كنا فعلي ونفسر لا جرم مصدر وقوقون سبته انسا سبته رقا انسا رقا جنان ججو قاب سن أن الله الله يعلم نبيك ججون سبته وكا سبته انسا سبته ما يسرون وانسان ويسنين فيه
وما يعلنون ونسام اللسان اللي يجتشون الله نبي فيتون كن أرقون إساك إجرى سبت نساء سبت وقا سبت وقرق إجنا واني تكالين تربي جلابات واهن جرتو جتشون أبري إنه الله سبحانه وتعالى لا يحب إن جالت المستكبرين والربون جالت كربي قد إسا أمر راجتشون سبب جتشون أبو ما لقو أنت يا إلم بيه لا يا تراب بن تراب بن تراب دي إلم بيه كيف يتكبر التراب على التراب بيه ما يكون بيه الرتبون لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر جنة مسيح من قلبه ساقه سحمد سلام جاجر تبون الرا جنة السنة. وقال الشاعر رحمه الله ولا تمشي فوق الأرض إلا توادعا فكم تحتها قوم هم منك أرفعوا دجيتنا الرنديمين يوكا قدف قبضو تاتي مالي ميكا تمتو جلد الجيكا ناجرا كسر درجة قباتو تأمبر إساريس لفمتنا جل جيراني خرابيران نيني فإن كنت في عز وحرز ورفعة فكم مات من قوم هم منك أمنعوا يوجبينك إمينك يسد تيكا الددد وفيكم سودك يسد صدرك قدك يسد جرات اللي نمني سر صدرك كبوك تيكا كبوك إيكم سكبوك الدنيا الرافورة ويسابة كباجة ولا تمشي فوق الأرض إلا تواضعا فكم تحتها قوم هم منك أرفعوا فإن كنت في عز وحرز ورفعة فكم مات من قوم هم منك أمنعوا عليك بالتواضع وعدم الفخر على أحد إن التواضع باب من أبواب الجنة والفخر باب من أبواب النار كدفقبون ولا جنة من القوم فولفودون ولا عذاب دفو وإذا قيل لهم ماذا أنزل ربكم قالوا أساطير الأولين وإذا قيل لهم متى كان يرو جامع غافي يرو إساني ليفهمين ماذا أنزل ربكم رب كيس مالبوس يرو جامع مشرك توتا بونو تانكنان قالوا نجانغا دبي ساساني كيسد أساطير الأولين أساطير أحاديث حاسوان الأولين والردوريتي حاسوان والردوريتي أساطير الأولين أحاديث لهم الماضية هبو هبيبي والردوريتي جان كي والردوريوف وقرآن آمتي أكنا جاءني جاء ربي درد أبتا قالوا أساطير الأولين اكتتبها فيتملى عليه بكرة وأصيلا كتبت الديمان محمد كني قنما قال قال وانسا نتهمني سنين نتقدي بيمتا نقرأ قال تجعني مر أكنا تجلتني والجل سنججو ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ليحملوا أوزارهم لم تلمي عاقبات اللجأ مجرى إسان كن قرآنك أنا واني أساطير الأولين جعني كجبور دولي جعني والسفني فهم براتي متي ليحملوا أوزارهم فولدر كيست دل ما إساني باتشوفي ولمتك باتشوفي
يوكاو قرتي قالوا هذه المقالة لكي يحملوا أوزارهم. إسان بين ملئ. قالوا جانجرن هذه المقالة جتتي كنا ليحملوا لكي يحملوا أكباتني بجتة أوزارهم دلو إساني كاملة بوتو هلتاتين. قوتو هلتاتين. إسان قاهم بيكم مليتو إسان قال لي ملي دلي باتو رافي جبو باتو رافي جاتي تنجاني إسان قانو تدلي باتو رافي جاتي كان جنة جاتي تفبيهو باتنس يحملوا أوزاره كاملة قوتو هلتاتين دلي نساني كراني رانيجو يوم القيامة تقول ياك يا ما كيستي دلوان إساني كباتنش ومن أوزار الذين يضلونهم دلوان ورجل لساني سني الرئيس أكباتني في جيتشا ومن أوزار دلوان شبوان الذين سنوان يضلونهم إسان جل لسان سني الرئيس شبولي ورجل لساني سني الرئيس أكباتني في جيتشا بغير علم بكم سمرت كجل لسان بيكون ستة قبضاتني تيمت جاهل ما دا ولا الجان هر الرجال اللي سنجتشو توبا لا تزر وازرة وزر أخرى جاتو جرا دي اللي نم تكون كم جاتو نم تكون ما جلس صوب جلس سنيف قبام سون دي اللي من ساتر على كاو ما لواني نسوا بتن تين سرتهم في أنجج. ألا ساء ما يزرون ألا حرف تنبيه دمك ساء جج فكت تجرى بمعنى بئس ما يزرون شيئا يزرونه أي يحملونه دلين إسام باتن سنفوكة تجرى جبون إسام باتن سنفوكة تجرى والمخصوص بالذم فعلهم فوكة كجامعون جيسانت ويوهم مات ويوهم مجب سيسا سأما يزرون كانت ربي رادوبات إبدنا من اتقا كانا فوكتو قد مكر الذين من قبلهم دلغا كنا ورسين دور الله دلغا جرا ويسان كوفا يا ربي قد مكر اغمت هلا باسجرا مل باسجرا الذين اسانون من قبل مسانين درت دبران مل باسني تجران كافرتون سين درا شرعبا ليسوف مل باسني تجران نبي سانتي مل باسن مسلم توتتي مل باسن مال لساني بكان إسان إنجيني ياد إساني تن إسان إنجيني فأتى الله بنيانهم من القواعد أتى فأتى الله والله سبحانه وتعالى ندو فيه بنيانهم جارما إساني تتندو فيه من القواعد جهاب أروانيت جهاد آبات جهاب أرات جهاد آبات إيمان ما إساني ربين دا جيسو السوسي إراتي غانا غالشي جيجو ما توت أكاسي ربين أسرار بمسيسي توجيرا خلق ربين أسرار قدان سجري جودا دا جيتي سوسو السوسي فخرنكو في عليهم إساني إراتي السقف قنبسان من فوقهم جاء قباء إسانيتين إساني الرد لا فتاوي إساني الرد كفيجة طيب أقول في صوت من والقدير الديسة قمهن داني تلفره جلالة
فخر عليهم سانرة لفر أو أسقف قنبسان قباد أباتين زراران من فوقهم جاء قباء سانتين. سبحان الله ما نكيس جرتمي والله لفره يودب قجدا كنتي سبحان رتي ما ترتي سقوفه أتين نما أركم كل اللي تكتا دقر خاني أقابي روتي نتقد أول انتهتو. أعوذ بالله. فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من حيث لا يشعرون بكسان بين قبا كان من نتقد فيه دون إسانيان سوسيلفات نقبا إسانيان ورّي كانت بالليس فالدجرة ورّي ربنا كانت إسانة لغاية شورا هدوت جرا وأتاهم العذاب عذاب إسان تنبه من حيث لا يشعرون بكسان بينني عذاب ببيلا كمن إسان رت لفان لو إسان تنبه يججو وأتاهم كسان تنبه هدو قد مكر الذين من قبل فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب عذاب لسان التنود وأتاهم العذاب عذاب لسان التنود فمن حيث لا يشعرون بكسان بين التنودين بكسان في الراقب قبل أن يجتشون بلا نسان قبت ورون يسين دور دبرك كان يدوت وجرا أنا فوقرت يوسم متار الدابد أن يجتشون إسن الله لكن فؤوني ملاء فإيقات تنكك وجتشون دبرك. Absolutely.